نون عسلامة نون فكرة تيسنات زيغا بودكاست سياقي تقول تمدينة نلباري بالديزويتيام عرف المماق داش حنا الولاد اتصل على شنو قلان ونصور وكنا نسكلس ديالنا نبكوني دار داكيا غير كنت يوث نتمدياس تنحمل طاس سينا سمينا ميونزا الزلزله عسلامة درس قدام قران سلفرح دام قران يكمل نعرض غير تمليل لي ساقينا زيغا بودكاست ديال التمليلات ديال نعرض يوكن ادنا مسلاي يلتقلت في طاس متغولين طاس لي دومين بين شود نطاس غير يجلس تنمرتيني يدار زيد غارنا تنمي فرحه طاس ميني دارن في العرضين سلفرح دام قران ونزا وقبل كل شيء وكن كان تسمحتي وكذا دي توالين ليس تقدر تسجل هذيك العرش نصومع ديالو تيزيوزو هذا شو ذا مشوار ضيفنا طاس سيد الحا سكيمرنا غير ثورة اما دي السلاويت اما دي الذكري وانت ديال السنين اما وين تخدم ذا مزقون تخدم طاس ذا غنيغ نتم دياس تيرا غير ثقارة تسلو لد خمت زريقين ذاكي دي ثمور في فرنسا لينا كوي فران عرض دناوية والد ديال البودكاست تاكيغ ناغ ويسين ثقل تاكيغ ونزاو قبل كل شيء نكين ياسين ماذي وكذا كنت يحملن سكي اكروش لو بلوس نغينا كوي دي جبدن وين يحملن النازور دي سمينس ونزا كذا هالسيت ونزيوين ونقرص قبيليت اشغل فرنا اسمك alors ونزا كنزرب ماشي نسمو حقاني دونك الاسم نون d'artiste Ashore Ferna, bon, il y a ونزا, mais parce qu'il y a aussi une histoire derrière, donc c'était une histoire d'une comédie musicale que je devrais faire avec Akfa de production. Donc, comme il se met à advier, donc j'ai demandé au producteur si c'est possible de l'utiliser. Ça a commencé avec Egia. يشبح اسمك يا ونزا وكذا ولكن كغافي اسم عندنا نبداو شويه غاف مشوارينم ونزا بغاد نغلا مشما قبل هاد المسلاي غاف ثيرينم دي سنه كنت مدياستي السفغال عندنا نغال شي تخر مشوارينم دي ثمورث اما دي درتي من الصوامع معروفنا طاس صدق 3 سنتي ساعه متسلمين دين في اللسن ما سوالينا غير كاميرا يسورفني من زاد حريشه كيجلس وقبل مدى المسلاي غاف مشوارينم ديت مدياست alors en fait ils veulent faire de faire une vidéo de l'âge de 12 سنة de 2 ans اسمي في فير déjà le primaire déjà ou faire de نخدم en fait نشنو donc تربع نشنا voilà la chorale نخدم la chorale donc كنت participer de la chorale et tout اسمي دوسي على السوام donc الشمار ديال l'association يسار نسوامع ديني المدار لو تياتر جوستومون نزول اي ديني المدار مشي تسارون ديني المدار مشي نخدم لي سيناريو اي اوسي فوالا ديني المدار لو تياتر سينا غير داكي تروح داكي غير تمورث لفرنسا كسكوسنا كي ينكورا لحد مشوار شو الحاجه اي ديبوين الاولها مشيت تصاوض التفاضل ديال السنين من تمدياز داكي تمر في فرنسا كيتصاوض السالي ضمن ميزون ديديسيون خماكي تزريكين شو كان قبل كلشي المسلاي شويه طغاف ثمدياز تنسبيتي بلي ونزات تفاضل تصل كدليسن يا راسن ويكي توالين chuté de l'intérieur d'un carreau et super ستفيت فرانسيس شو تشوفوا داتا سكدليس نظن لي سيلونس دان كور بلان تشوفوا داتا من زود ويسين دغوريف نتيرا بخلاف ذا غنير السيدي كينير يتواليم شناوي نتمر في مزيغن نتمر في القبايل اول قبل كل شيء ونزا سيدنا وخير غافت مبياس يصرفني ما من زاتنا تسقلين تذكيرة زرغارة ما تمدياس دا جوز تذكيرة سميت سمضاد 16 سقوسن ديال عمري دا شو الصنف نتيرا نسي تبدير مذاك لا تمدياس نزرب بلي تيلاوينوك في قبايليين ولا شتينو نسفرارا ولا شتينو نشوقارا لي بروميي با يسورفني من زا
هذه تمدياز ونزا. En fait les premiers pas c'est اللي غتسالو تقصيدهم تيمشوها. وي تيمشوها هذه مشطوحانين كان هكا. Et puis par la suite نقل غير في مدياز مي فريمون 12 سنه في دار في مدياز دونك اكوتي خدمه تسالو شطوح تيمشوها مي 12 سنه في دار فريمون تسالو في مدياز. كيف بغي يغني تمدياز سيديكا لا زعما غنبنيها سي ان دون خاطر فولي غير زعما تينا كاين بغا الزيكات الزيك سفروين باسكو عايشين د الحيف نغاشو المحنه وي الحيف المحنه قارن المحنيك سفروين ومن كاينو د عشرة المحنه وكيني غنسفرو مي سي بور سا دونك جو ديري بيتيت سي ان دون كان ونزا يمكن دي تمدياز les moments d'inspiration les plus forts من مير تحس الانسبيراسيون سواء السبعده ذاك اللي تمر في الغربه هاد السفره يكثر تمر وي مليح الغربه اكثر من تمور في باقي ديال الغربه زعما عندنا سفره صنف ديفيرون ماشي مخلف الماضي لي مومون دينير لانسبيراسيون ça dépend شي كبارون شي كبارون اوتور فنضيد ماذا قال باغ اكزومبل ثلاث ديال تيضران تمور فيك فرحيه مليح ديال الناس تسفروا فلاس يا اوسي ذا حمله غير لي موما ما لي وحدي بيان وحدي نعرفك ولكن ما روح كلك باغ رو مكان الا الكا ليميتوز ما غير سو لانسبيراسيون مي فريمون سي ليي لي زيفينمون ديال دا شوفني مكانه بعد هذاك اللي تمر في فرنسا كي تنسبير لو بلوس نغي مدانن كي تنسبير لو بلوس الوغ يمكن زعما غادي نير بون حمل هكا كي لي بارك نغلا لي فوري فامري دا يلي فريمون لو كالم parfois درنا ما فواياجير دير باس عور لانسبيراسيون المومون نطفر حمله غتفر لو تران et que le train enfin les grandes lignes il a قادي يلحقوها طاس دونك الموموني جيم بيان صراحه شوار ساعه بدل البومكان سي سا وي اين من قال الاولى هذا بعد لي ريزو سوسيو يون الوقت تصقم دانت ولا ما دينو الفو نارتيست نازورا كوسينا رمدن مرا كونت سون اوفر اكروش مرا دي جبد الاولى مدن غورس طلبنا ميدي سفراغ نتخدموا على حسب التمثال على حسب لي سيتوياسيون كل يوم دا شو قدام طلبنا ميدي سفراغ يمكن تصوضوا يمكن تخلقوا اسفرو دي سديان تدرنا مدن un dîner c'est un peu difficile par contre يعار شي طوح لواني داير سي ديرني طون حبسه ما كان حبسه وخدم غير كنيا سني من زا سوا النيد طلب نيد ويدير يعني يون تمثلتيس en fait déjà là la concentration déjà la قيا كونسونطرير في تمثلتني على قيا قيمه وحديه لا قال لي واي ديرونجي نعيشو il faut que j'imagine un peu le تلا الخدمه ديك ouais تلا الخدمه et surtout ce qui est difficile c'est que je dois me mettre à la place de la personne اللي تمشكي تمثلت قسيحن تمثلت يسحزني تحزي مليح تمشكي تمثلت فايس حزن كتشمع مليح ذاك اللي يجي دو مال ابري تفرغ نحسب بلي ثلاوين ذكرنا ولا دير كاسنا مثلا مره ذي ثمور ثكين ملان نقرض الجوال المحنيك السفروين المحنكم ذانيك السفروين شو كان ذيكني ثم دياس تاكيا ساعه ان ستاتيو سوسيال يجهد مليح فرنا مدنتيلا ستمدياست قارن ديثني راح نستمدياست تكسن ديثني راح نستمدياست لا مي ويم سي اون فورم دو ثيرابي سوسيال شو كان دارني ça a une fonction sociale et politique ناق spirituelle زيكنيا زغار من مازاليت نتار ثورة ذا شو تسمو غلينم السبوسن غاف تنظي استقباليت ذاك لا تبدل امك وشو عندنا في الياس نو كنيت لايف لا ان فات تبدل راه باسكو كدنا زمرات لي يلاو مدياز l'un des poètes qui guérissent, l'un des poètes qui réveillent, l'un des poètes qui vibrent. Il y a اليوم ذا شو
خاطر خاصة كني ديم ديازنا كوين لا مي اليوم دي شو لا رولينس مي او نيفو فا لا سوسيتي اون سكوف لا ما كنسكوف لنا تزيك شوف غادي شي سا فو دير فغي غادي نا كاثولا لو انا كير مازال فهم ديال سوفرا مكانيس ما كاينش سوفازيس ما عندنا زيك نيت وفهم مليح مكانيس بارابور ارثولا peut-être ces dernières années on essaye de faire un peu بروكسيم ديال moderniser وي ساكنه صوت من النظام نيت ديال نو فات اوسي تفكينا راه افوذ مليحه مزيك نزمر غادي peut-être parce que aussi on connaît درنا peut-être نكوني سيم ديال نديرو peut-être نخدم راه شريق غرزات خاطر يبغي نخدم شريق ديال غرزات وكنا تالي مليح ما مديني غا تالي وكنا on arrive moi à organiser un spectacle par exemple une rencontre poétique اللي ندرس الغاشيه فنضيع هذا الشيء كيف نتسمس ليا دي سمور تاع توكاف دي سمليلين تمدياس ماشي ديون ماشي ديوث ماشي سنة فاسكي وين قلنا زيكنا تمدياس تيد تسين قورايا كي ثنغصاتاس لقديشي نقصاتاس كوين يعني انت مدياس شو كان داكي ثمور في الغربه نقصن طاطاس تمليلين بعد تمدياس تقبايلين اكزاكتومون ذا شو تمولين مغافنش تاكي مكين الزماره سبوسان ازدر الرزال داكي بعد ثمور مدن خاطر دي ثمور في سبوسان دقس نتفسكي وين تمدياس ديال تيري عندنا نشوف يا ربي خاطر كنا قارن دوينا دي زوينيك واعرون دونك يشوف يا ربي يسوفي جوست هاد المزوير ان اون فا فرونشير الباني نتا كواد باسكو نكوني جينيرالمون ما سيناريون وي فغا غادا دير ان رونكونتر بويتيك اينا واو تسلينا الغاشي سوفون نزويريت نو تسلينا الغاشي مي اوكي بوتيتر لا الغاشي مي جوست نكوني ونزران كاتني النجمه Donc on peut faire qui le vrai ou on va essayer une fois pour toutes d'organiser quelque chose autour de la poésie et puis d'inciter les gens à travers la communication, les réseaux sociaux et tout de la même manière que le China et tout, de les inciter à dessin peut-être la première fois peut-être on s'arrête parce que ما شطاس تسويفي تنبيس mais de la قرار هذو الفن هذو غنى تسويفي يانا ما نمقل في متينا تمتي بنانا فوالا تمتي بنانا غفوال il suffit juste كم دنيا il suffit juste نتفضو لازم تصويرو et que هذوالين في الحاجه بصح في الحاجه هي ان طرافاي في الحاجه في مدياس هذوالين كما غفرونا سي با دي جون على حسابي ماشي خصنا داكيا وكما هاف عندنا الرزالي في مدياس داكيا ثموره مدن تيد تسيم ذانا نشودنا طاس نغلو لها نسنت وغالا طاس غرشنا اين شنا نمدن جبدو تكثر بوين لنا نمدن شو كان نزمار ما كدنيض دنقي فادن مديازنا كويلان داكيا نور فهمتين كورايا كيا دوطخ جون ديك شمن السلام شو استفكر شويه طحيحه اثم دياس النير شويه ليغ ميوزيكال كنا هذا السلن مدن هذا اشتكى فيك خصني مديازن نغتا دوك لي بوي غارسن نشوف ونسا ماشي غين فا نو لا طسن تنبياس ماشي على لو سلامي كلانا مدينا على ميم لو تياتر دو لا فوا ما توالي غوكويدي مدياز يخدمنا طاس لان الصنف ديفيرون فريمون مي ذا شو يخصن زعما مدينا هاث يخصها هاث وفوز غان كامدينا peut-être à تفوز نغ كامدينا الكوراج d'aller de l'avant souvent parce que الا قد كما ين ديجا زليماني وكنا متجلويه دونك الا قد نكوني ديجا سيدنا زاليت مدياس نتارو وتنتارا راه كاني وكنا تنارو السلم مدن غاشو مي تنارو وكنا سيدي غازله تيمغرا تسعو une place donc en fait c'est ça oui je parle des poètes ou fan يمديازن ندوكل oui pourquoi pas on va se dire oui une fois pour toutes on va faire quelque chose تمدياس كادوال باسكو اكيد لنا تمدياس ديك الصحفاضون تمدياس ديك المذن لنويدي يسحلوين لنويدي يسفرحن فهموا لان يمدنا تسلف مدياس نسنا تفرحوا لنويضه تسلف مدياس تحلو لنويضه تسلوب تفهموا في مدارب فهمي دونك سي امبورطون الحاجه نظني في رياض دنويه والفلاس نكمل ديما دي سيكتي كاع دي سمورث ديال المثل ولا دي سمورث حسني ما ننسن بلي تواحد الفن رنت نديري في مدانا
لا نكرا غير مذيازن كيرن ديون الوقت ناس أسنا حبس كندا ولا نكوني يبودي وكنا غيتون في كوازال أمي نزورنا النظام هذا تخلص يا المرة وين سفرو أنا كستينا كني قلنا ديال العوايد هذا نستعفو سفرو ماشي نستعفو استعفين مدن أسفرو سوازاليس باش شفنا كمني نقول نشتاقيا أمرا هاس أمي يدريسن لما النظام يبودي وكنا سفرو هذه ساعة زاليس أما نصنف النظام نتمنى نغنتيرا سونفا. Effectivement, je suis complètement d'accord avec cette idée-là parce que je suis كتمر ما سفرو سوازاليس ما تديا سوازاليس دونك ان بويت ماشي غندير كان سفرو داين باسكو كتوالي اوسي لان ويا غامدينين بون خميد سفرو مي تحسنا فهم باسكو سلا خلاص باسكو ماشي سلا خلاص بور اوز نخمم سفرو سي غراتوي بي سي تو نو ان فات c'est une propriété intellectuelle, il y a la fève derrière, il y a toute une morale dans un poème, donc c'est pareil. Un chanteur des Tsouklas, un autre des Tsouklas, un dièse d'Erna aussi, il s'est un canis. Oui, ça a la fève aussi, de l'Khudma, donc c'est pas gratuit en fait. C'est là la preuve, لو كان سي غراتوي نعطيس السهالات الى tout le monde ديالو tout le monde غادي يسفروا بلا ميم مانيير لان غير وين غرفيرين ونزا تصقر لي سنيت السفور لان كرا قبيليت حسري كتبطن نص لي دو كاركتير لاتان كتفينا لان كرا سفر طنيت فرانسيس نمسلاي شطو قبل فاهويل سنات ماشي الحاجه يسهلن لو كانت سفر ديال قبيليت خاطروا لحونا راتاس شو تقولوا فين تشتاقيا وانت وي افيكتيفمون الحونا راه مالوغوزمون الحونا راه باس نسعى على ويدي تسويفي لي نيفو كتابي تو مي كان دليا يسوفي جوست دي كروار يدالي دو لافون دو يقرا راه خاطرك نيفو يلي في كتابي فايد لي سن في كتابينا قيمت واش شحال قيمت واش شحال السنين دونك ذو القرا ما وث الحاله ثورات ولا قرات شغلات الحو بس كلشي ذا منور داينا غير وين نزاد نسلاي غاف وصفات لي زيديسيون هنا خمت تزريقين يوم اسمها بلوغام يسوير ماشي كانت الصفه ديال السنين مستمادين ماشي الحاجه سهلا خاطر دنوا لما ذكرنا ني وصفه قد لي سنه مدياس شو كان دا سوريف دغني يثنوي غير وكنا هذه حتى صار بزاف شو تبوال غاف لي ميزون لا ميزون ديديسيون هكينا بغات تزريقينا كاع Effectivement, donc sous la maison d'édition, les éditions Pluram, qui est sous avril 2025. Donc تيجي كان كتوحيد على خاطر اسمي زريغه لي ديفيكولتي كيجلن je me suis dit bon pourquoi pas je vais essayer déjà avoir une auto-édition je vais essayer de souffrir avec les ناقصين ثلاثه اينو هذو لير pour voir un peu comment ça se passe et puis pourquoi pas ma jusqu'à ça les moyennes oui ça la maratoura une grande édition et que c'est ouvert à souffrir avec oui مسليت شي طفره في لا ديمارش نوت امخيره السفر ذا دليس ذاكيني ذي ثمرت فرنسا من الحاجه سهله نوت سهيله ام كي دي ميت صودا سفر ديال سنين Alors c'est vrai que c'est une les étapes يقلان mais même دينا pourquoi pas بنادم ما vraiment يتم فين يخدم زمرضات ساعات السفر normal donc il vient au départ par exemple le premier go qui est شحال le premier sur le chemin de l'écrit devrait ندير في الطاس parce que aussi نغاروز غير comment ça se passe donc au départ j'avais des poèmes donc je m'arrêtais كان dans un format Word et puis تنادير un infographiste pour me faire une mise en page et tout امي يخدمك ما الا هو مشى يخدم داك الموتيف ولا في سقم franchement عطلع بياس et puis après vers l'histoire la couverture derna il me faut dire وين راه يخدم la couverture après vers ma présenter les éditions زعما تمينيت نون بي تعجبها لا mise en page زعما الحل ماشي فاوز تعجبها دونك كندير ظلف استعوض زعما الحل لا couverture درني وتختار لا couverture ندير وين لانت les éditions minute non كيني ساعه la charte non donc la خاص suivre
Et c'est tout ça qui m'a poussé là. Bon, pourquoi me limiter d'une manière bon nous aussi ça تلحق les éditions c'est normal ça en fait suivi un qui vient nous sentir mais qui bon pourquoi se limiter à ça, pourquoi ne pas faire un truc sans limite où il vraiment dire oui la couverture est technicien c'est de l'art aussi. Oui, vraiment la maison technicien. Bon, bien sûr, il faut que ça rentre dans le cadre parce que madame primaire il a quand cette mise les mesures ce qu'il faut. Et voilà, excusez-moi. سنغال السفرات ديال السنين سيمانه متصاوبه السفرات فوالا صوضر سفراتني ديماني وكنا دوغا لا غير لا كيسيون من لي زيتاب دونك لام تبدا لي زيتاب اكافي ولا داكي في مود فرنسا وكنا السفرات ديجا الا قاتني تجمع داك سي مدني نزورا اتوالير ديجا الا قاتميز اسكو دي سفرايت صعيب اسكو سي ان تيمونياج اسكو سي ان ريسي اسكو سي ان رومون. Donc il y a lion avec sini ça la manière نتاع التعرض et tout donc il faut que tu te renseignes toi نتاع التعرض mais كثير ينم la première des choses à faire déjà il faut choisir un très bon titre. Le titre c'est important, le titre il faut qu'il y ait le thème et en fait il faut bien étudier ta thématique et tout et voir d'avoir un titre qui accroche. Oui, parce que je veux me donner. On m'a d'après ça la maison page sur Word et tout. Après, est-ce que tu choisis de le traduire, ne pas le traduire, est-ce que tu vas trouver les illustrations, pas d'illustrations, et puis la chose aussi la plus importante, la couverture. La couverture c'est très important aussi parce que la couverture sérieusement. Donc la couverture aussi. Et puis bon à savoir est-ce que minute vrai va faire sur les mises en édition on les oblige à te contacter من بعد ديال وين ندير قبل وين ندير تقبل لا ما كنبني زعما قبل ما نضل البنات تبدل لا ميزون باج ام تبدل البنات تبدل لا كوفرتور تو ديبون نعم تي تسوفر من كونت دوتور فوالا كونت دوتور en auto édition. Un compte d'auteur aussi, l'un des plateformes, la compte d'auteur et tout. Mais il y a plusieurs détails en fait, il faut juste faire attention aux détails, comme la tronche, enfin parce que la couverture en auto, enfin un compte d'auteur, souvent les plateformes de la tronche, le dos de livre, le dos de livre donc là تحسبوا على حسب les pages شحال يلان et tout et puis et pluram ماشي زبانه تسفرنا pluram. Pour l'instant pluram ou Tsufugara directement parce que je préfère être honnête, il y a des frais à payer parce que une équipe de distribution même pour la diffusion je n'ai pas parce que pour avoir une grande édition il faut être sur un service diffusion ou service distribution qui pour l'instant je suis en auto-édition mais je propose un accompagnement complet pour évoquer des souffrances un compte d'auteur. شو متقرر l'accompagnement complet? L'accompagnement complet vraiment au tout début on va dire une histoire on va étudier le projet, on va voir d'abord et puis on verra quelle catégorie est-ce que c'est un roman, c'est un récit et tout على حسب باين بغا تخدموا زمرا امثالو زمرا je prête ma plume ما داك لازم تصارو كيما اصارو une fois ثورات تفضل donc ما تفضل وين متي كوريجي ما بغاش ما متي كوريجي والفار y a pas de problème avant de corriger il y a aucun souci aussi on peut travailler en collaboration et puis je m'occupe de la couverture le choix du titre en fait vraiment on étudie le projet les détails. Et puis une fois qu'on a fini tout ça le côté infographiste et tout qui comme si elle suit vers la personne souffre sur les plateformes donc à حسب les plateformes je suis comme plateforme quand on a plusieurs donc qu'est-ce que propose je suis les plateformes je suis جايه انت شو خدمت et puis نتا تختار شو les plateformes livrent ad front et puis par la suite je peux aussi l'accompagner jusqu'à la sortie donc en fait une fois Freud اسم commander la plateforme les exemplaires
Et puis par la suite, pourquoi pas, je peux la suivre aussi, suivre la personne aussi avec un kit média, avec un dossier de presse, avec voilà. C'est ce que j'appelle un accompagnement complet, vraiment du début jusqu'à la fin. اي واش الحاجه صعزه تصدرني دي سيرة لي دروا دوتور داكي اسمر في فرنسا ما كيتخدموا. Alors les droits d'auteur, c'est vrai qu'on sait, enfin il n'y a pas vraiment comme l'assassin mytho là pour les chanteurs. Nous connaissons ça soit être dans un dépôt légal déjà obligé d'être dans un dépôt légal marat souffre FF, donc un dépôt légal à la BNF. La bibliothèque oui, nationale. La bibliothèque nationale. On fait des systèmes parfois, bon, souffrent de l'aide des plateformes, certaines plateformes comme copyright, mais machine française c'est à l'international. Il y a d'autres plateformes qui en fait en gros elles protéger les vrines. Mais sinon, قارنا مزيان شحال تيكوال قارنا مزمرضه تنطرد لونفلوب فايس فرينا تنطرد لونفلوب باش نتداتير ومن بعد تمشي عظيماني مستلي دار لونفلوب سي جامي ان ليتيج تساعد لا بروف بلي دايله كيتاكين مسلي في سوسلاين افراني تفرنو دوغالو سيكيتاكي غير سيراس فرانسيس بو مودن نتمدياس الشغار فرنو فرانسيس ثلاثة في ستيرة تقبيليت شنو مسلاي شو تغفن شتاتنا دوت الحويرة طاس نشتقى ذيك بيبويني ما كانت تشوفها ستثليث النظام لا تيليني ثلي ذي ثمور ثمدن ونسا. Non pas vraiment machin parce que le harari il va le tirer Stormit mais parce que justement ça a l'inspiration Stormit donc on a de l'inspiration à Taro il suffit juste de se mettre en fait de se concentrer. Donc c'est comme ça, c'était une inspiration idiocène Francis, donc il y a pourquoi pas. Donc l'aide, donc enfin l'inspiration فكايد تساوي لا داروس فرانسيس pourquoi pas تجارة وتسرغات كوتي. هاد سميتي بلي غادي لي ساكي ان كارو مي تسمى شوتي دو لانتيريور الشغل شوتي دو لانتيريور. Bah justement, de nous l'inspiration, l'inspiration est bah, chuter de l'intérieur, c'est un peu parce qu'une kiné Stormit, j'ai raconté un peu des expériences personnelles. Donc chuter de l'intérieur, ça parle d'épuisement mental. Donc à un certain moment, يعقو لكن يبغوا لي في كل تصنظي مذان في كل ترى داخل ترى كان داخل دولا قرا ففك ما تيدينيا دولا قرا فروحتي ما تيدينيا. Et j'ai mis un peu en lumière tout ça et j'ai donné un peu aussi une petite solution un petit peu l'équilibre entre donc il a l'équilibre en fait en gros des chutes de l'intérieur à dire j'ai imaginé un peu le corps voilà j'ai un peu imaginé le corps d'Amden. Et Farwaht Zamzan aussi, en fait je les ai imaginés un peu comme ça, d'une manière métaphorique. Voilà, c'est un récit poétique, mais en fait j'ai fait je les ai imaginés le corps d'Amdan, l'âme aussi d'Amdan, et que voilà ils essayent de vivre ensemble. Donc le corps automatiquement donc il est obligé de le donc soit de soit définitivement ou donc c'est un peu ça. J'ai parlé en gros, j'ai parlé de l'épuisement mental et c'était une expérience vraiment personnelle vraiment la période et puis heureusement en fait j'ai réussi à affronter les difficultés et tout et c'est ça que j'ai mis en lumière en fait pour les gens qui ont vécu la même chose peut-être. Je me suis dit bon pourquoi pas, je vais partager ça parce que peut-être il y a des gens qui ont vécu cette expérience. علامات تيرانينا أذمني تيرا ثيرابوتيك يسحلوا الجروح تيرا كن يبغوا لي الحل تسحلوا يا مذان. هذا نسميتي كانت للساليه هذا نسميتي بلي هذا الاسم نونزا زعما ما نتفهم ما بلا فناك شو كان كونوا ديال قاسم تكوماندين ونتسفنا راه اكسبوزي زعما مثلا تفهم دينا كلا يعني يوفيروا لا بنكيني سو امازون دارني ونسا كان مره يبغى يحملن تراس يحملن تم ديال ستينس يحملن
أين كوي الصواب إي مثلا هذا في إذا نبيا هي زعما نكمل إوا كلا داغن شوتي دو لانتيريور كيغمي سيدنا أين ستيرو خطر في الدريس ستيرو ديرنيير خطر إليس نقول شوتي دو لانتيريور دايما كنير كسفشنا مزال يسيس حوايلي فادنيس تعرض وكنا تفكتا مغلينا سمكيك زمرا مزال يوكنا ديال خديمانيس يوكنا ديال دودو داريس كنوري غلارة اما ديس مورا مدن اما ديس مورسيس سيلا ونزعتن مرتمي ديال ضيفنا قبل كانوا نصفرق شو لي بروجينا دا شو تساقي راه كيرزاد خاطر زرا بلي اطاس ناس نخرج بغيت نتصور. Alors actuellement, je travaille sur le 5e tome, la collection de Briditela. Je travaille aussi à côté sur un roman, c'est Life Francis. Et il y a 3 projets à la fois, mais et je travaille aussi sur un album musical. Voilà, et Salam Marsouska, aussi l'édition et pourquoi pas peut-être organiser un jour des rencontres poétiques, réussir à réunir tout le monde, comme Diaz Nadia, ou les écrivains, ça me fera vraiment, c'est mon rêve en fait. كان تمثلي شفت كلك وصفرو كلك غنشطوح وكذا تمثلي ثرقيف ذي البحر نتموسني نتعوم دير مية تساولم الجهل غاف مدن سموم ذا فوز ذي نحكمن ذي دونيت كل شي تدوم الموت ور تسيد تدرن ناني دي غلي ومشوم ذي القاعين ورادن غافورسي يغال دلوم ذا دروم زدي ساولن يوفا يسويس القوم تيتيت ليك شرعان عياني كثولا الهموم ذي الحق في دلين تولن الكذب وردي تساوي غاغروم ذي صحيتي دي الساساين الدم الخير أثا يعوم أوي دوينا لا يتشم يقور البحر يكفى العوم يقور البحر يكفى العوم زغ ذي ثرقيتي تسدوقسن زغ تنافنين النوم تيني دي صغفلن فاكي ضاس قبل الهموم دونيث دادوي ذي كرم المرتين فيلم ديال زيغا بودكاست طونويستين سلمت مقرانتي كيربو كذا غدي تغني في الدنيا تيكلت هكذا ودي ورا وين نخدم مازال الخرا بزاف مازال نصقم وكيرب وين عدال المرتي امين ديتي لي هي تيكلتي من دار المرتي ونزا غادي شبح انت كنتي تساكي تنميرت الزيرة تنميرت فايني زقيق الشوب أمين عاش تنميرتي أمين تنميرت كويدان دي الفرق يغدي ولد تنميرت نون جاو نسر اللي سر تنميرت قلبي ودام زيرو يا رغن سيما توريس يا مغرسة العذب يورد يتموغلي وسهل يتسهل المسار